اے کلام ءَ نگئے چوکیدارا، ادا من داشتہ نہالاں بچار گوں مچ کش کتا وارتگے۔ اے شریں چوکیدارے بچہ، چوکیدار، بیا، بیا۔ تو حالاں بدے، تو اے مچ کش کتا وارتا۔ اے سر من نہ کتا، یک جانورے ہستی نام سیکن، ہمیشی کتا۔ سیکن نا؟ جی ہو۔ سیکن چیے؟ سیکن یک جانورے ہو جا، تیر جان۔ تیر جان؟ او، من چتی سیتی، منی پادا بھی لگے سیدنا۔ اے کلام جا ہو؟ او، تیز جانورے۔ اے چو وتا تیر پیٹ؟ جی ہو۔ ہاں، ہاں۔ ہاں۔ ایشی گڑا چون وارتا؟ تیر سرا، دپ سرا؟ دپ سرا ہو جا۔ دپ سرا وارتگی۔ ہاں۔ بیا بریں ادا آپ ماپ جتگن، جاگہ وشاں۔ جاگہ ودا وشاں۔ ہاں۔ آپ ماپ جتگن۔ گراک پلاٹن زورگ مردم اتکگاں۔ مرچی سر یکی اتکگا۔ او۔ او۔ انشاءاللہ کائیں، کائیں۔ جی ہو۔ ادا چہ جاگہ پدا وشیں سردیں نا۔ او جی ہو۔ اسحاق۔ جی۔ تو ادا منی پلاٹانی سرا ہے نا؟ جی ہو۔ اے سوالیا بچار گوں۔ بلے۔ اے زانے چونے؟ جی ہو۔ چو شریں مردمے، جی ہو۔ برشی دل بے ہور نہ بی، گراکی چیزی کہ مبجینتی۔ او، ہوشی حیال بکن گو۔ جی ہو، چاریں دلگوش سلام۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ شفیع محمد، ترا چی تو ہر ٹیم با منی برائی ءَ کپتے، تو یک روچ بھی نام ءَ شری ءَ بگر یار۔ تو تی شری ءَ ہمرو وا تعریف ءِ حساب ءَ کنگ آئے۔ چطور؟ چطور اشیں کہ زنا من تی ٹھیکہ زورتا تعریف شری ءَ کہ من تعریف بکن شری ءَ؟ اے؟ ہر ٹیم تو سنگی ءَ ڈیک ورے منی برائی ءَ کنے۔ شی جس کا من تعریف نہ تا۔ جی ہو۔ من واز سوالی سکی شر مردمے۔ ہاں، ہاں۔ ہر وقت شی دل گوما صاف ہیں۔ جی ہو۔ ہاں، مطلب گوا نہ گوا۔ ہاں، تو شی من تعریف تو ایش نہ کنے گپا بے۔ اے تئی تعلق تو کا نام وارتا، اے تئی رضی بنا دی۔ بابا، اے بچارے نا۔ جی ہو۔ تعریف انو کے زمانے مردم تعریف مگا برائی بکن، اشی تو من تعریف کتا۔ تعریف کنے برائی کتا بیا۔ ہاں۔ تو چیا وہم کنے؟ وہم ءَ علاج نہیں۔ دل نوشتی ہمبرا ببو۔ دن بیچارے ہو جا، وہم ءَ، وہم نا، مردم نے طرف وہم ڈاکٹری، ڈاکٹر تاج انو تو بارے لوٹے۔ تاج کے وجہ؟ ہو نا، ڈاکٹر تاج بارے نہیں وہم۔ خیر ہے؟ ہاں، تو نہ گندگا ہے۔ من نہ گند، تو چو اسپیڈ روگا، خیر ہے، تو روگا جان تو۔ ما پلاٹ زورگا روگا ہوں۔ کجا پلاٹ والے؟ من بچارگا ہمشی کجا گونے؟ بس بیا روان گڑا۔ بس دیما ہے۔ دیما ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ تو وشے؟ جوڑے برابر ہے۔ تو واجہ وشے، جوڑے، ڈاڈے وشے۔ الحمدللہ۔ بارے واجہ شما حال بدیے۔ ما واجہ اتکگا شما یک پیکج ایر کتا۔ او۔ تاکہ ایدا تک میں پیکج ہیں اسکیم ہے۔ نو جاگہ قیمت 3 لکھ و 50 ہیں۔ او ایدا با 4 لکھ و 50 بھی۔ ہاں۔ نو ما ہمیشہ ما اتکگاں جلدی جلدی موسر کہ مارا پلاٹ زورگی ہیں۔ شریں وہدی ءَ شما اتکے واجہ۔ انو زانے چونے، انو 3 لکھ 50 ما ایر کتا یا پیکجی تا ایدا بعد کٹی، ایدا بعد پدا ما 4 لکھ 50 ہی کنے۔ او مارا گشین بدے تو پلاٹ ما زیرے بھائی۔ ہاں۔ او تو منی ناکو واسطہ بھی کا۔ گڑا شریں، شریں شما انو شریں ٹیم بھی اتکگے نا۔ پدا پیکج کٹی ایدا بعد۔ ایدا بعد 4 لکھ 50، پرچہ 3 لکھ 50 زمین نرسی نا۔ ہاں۔ بیا شی سیدھے لیولے بابا جاگا نا، بیا۔ بیا، تی پلاٹ اشیں ہو، اے اشیں ہو۔ بس صحیح ہے، بس اشیں کنے، او۔ او۔ برابر ہے، صحیح ہے، منی ہم بس۔ اے پلاٹ منا دے۔ تئی دماغ خراب ہے، نہیں، ما زورتا گواتا، تو جنت آئے رے۔ پیسرا من دستر میں چکو منی واجہ، اے ما زورتا، منی ابا ما زورتا اشی را۔ او سر، پبو جار مو تو سب بر میں لٹا۔ یہ مامڑے ہو گئے، مامڑے پلاٹ باز ہے۔ پلاٹ باز ہے، دگر تر دیے تو واجہ، دگر۔ ترا ایسے اڑے دیے مامڑے پلاٹ۔ مردم کم صبر کتر دنتے واجہ۔ بیا تے، ترا واجہ بیا مت شریں کماشی مردم، شریں جاگہ دیاں گا۔ آئی شتریں جا۔ ترا اشی اے جاگہ مدیاں۔ دادشاہ پلاٹ اسکیم تربت، کتولی والا، 300 گز 3 لکھ 50 تا ایدا، ایدا بعد 4 لکھ 50 بی۔ اور رابطہ نمبر ایوڑا 03208232656۔ دومی نمبر ایوڑا 03314086678۔